علاقہ کل تر ور غری منو باران هم دی نم نم کیگی چپ شاہ نن بابو استاد جی نه باران پر دا کلا خوب هم دی یاد ور استاد جی خوب ور دی خوب ور نن بال کو چوٹی را دا کی را نن کو باغ نہ را وال کو چا کلی نی ها کر ها او جی ما متا لا پتا را ما چپ تم را گستی دان جا چپ پن کو تا چپ را گستی او کنا مال دا جی پراٹا را گڑی چلو ور نه کی ها ها او کرا زارا دا اسکول کی بگو اسکول کی بگو استاد جی خوب ودی بس من بخپل کار کو غره ها او بس دا لا دی خیر کی بگو استاد جی او پکنا دا هغه سم سپیل نا نا هغه پکنا ل مو با کو مار کلی کو کنا ما دان دا چپ را گستی دی دا کا ما کنا گستی کو پوری استاد کر دی چو کو کنا را دا نو کو دا اسکول کی بیا او کو کنا کی بگو دا پانی تو پر اون نه خبر را ټول سو علی نه ما تا نه ما چپی بچ اچ جوان سادر کی بڑ چپ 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 راو چپ کڑے کی نو چپ کانی دی مز گڑی مو بے گانی دی ہوتاں پیری ایو تانی نہ چے دم رتر در پوری ان تا در اجو نہ دھا لا پوری جو تا در اجو دے او چن در در پتی پینو اڑ استاد کی ہوگی ما کے سابا کراوا کی دبا کور کی تو لانجا کریں دے تب ہم کو تھی اس کی دبا دبا بدن کدی رانش ہاں شاہ والے در در سا بچا ایک دو نا دو نا دو دو نے چا دی نور چے یو ادے کنن دا والے تو بولی نہیں اگلی استاد دا باران نہ تم بخبل نہ راتو تت دی بانگش پزور را مستما ترا اگلی مڑا کلا یا بدھملا اجی زوارا راتا اللہ کی اگلی شا کتی مولا نشتا ادرا خان یس میس سر سر دیتا مال دماغ نہیں خراب کرتا سمے گا نا بدمل ہے نا دستا دو جیزو وارم ها اسی دمال او یتا اینن دا کور او پخ پخ غسر اغه نون با غون وارم نه درا گجو دا زور بنن پم کو کی شاب سبا کی ادا ما تا ورته زو وری ادا ما بس بیا نه ادا ها نو مې ادا ها ا ګونا دونا دو دونی بارا یا سر کو جتا رس جن کو نک تیرا با دی وکو تو تا ما نه دی وادر کا سر ز ګونا بختا کی ما تا دا بارا مری درا غس تا کی مالا مری درا غس لگی ہاں ہمارا گلی دیا گدی جگہ آرام ناستے اب تک دیر سارا دے پا دی وہاں جی تیرا گٹے سلام تمہارا جواب رکھا دونوں دو مائنس کے نصر آزی تال جا تو سوئی خواب ہے گا تو ماں پلی بانی دے ماں ماں کار لگی ماں تو سوئی سب ہوا ہے چینہ تو ماں نو درے گی زب ہو درے گا ماں مثال پا تور مثال پا تور چی موسرا برو ٹئی یا اور دوارا تو خرم دے انسر با موسرا سر آزی استاجی چی دو دو دے اور دوارا تو خرم در وشکور پاتی شی با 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 چینہ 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 سونا کٹے کے نکل دے نہ منے تھا سو کہ بکلا کر لازی اُلتا جی جاتی گئے ہلو ور دے گچاڑے ان کو ادا تھا پرنسپل صاحب دے ہلو پرنسپل صاحب جی ہاں جی سعیدہ سعیدہ بس اور تے میں کلاس کے والس ڈیر زیادہ غیر حاضر دی ہو جس کوشش کما دی تبو ہے مسوال جو برتو کما جی وہ اڑو تو سعیدہ سعیدہ جی جی السلام علیکم سعیدہ
Ustedes,